جستے گالے بیت سرحالے۔ گوانک، کلو یا سوتے الہان۔ مندا بگر داں بل نگور۔ پلیں بلیدہ یا کیلکور۔ بالگتر گوں پنجگور ءَ۔ گورکوپ ءَ تا شادی کور۔ پسنی ءَ چہ اورماڑہ، دشت منی، کڈان منی۔ کوہ زیدیں کوہک ءَ۔ شمئے برمشے توار۔ مراگش شنگ ءُ تالان۔ برمش۔ جارچین قدیر واحد۔ بسم اللہ الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبی گوشداروکاں، شمار جاہ ءُ ہر کجا ات، وش ءُ وشدل ءُ وژنام بات ئے، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائما شات ءُ گل ءُ گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان بات انت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت ءُ اڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ۔ گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ یک رندے پدا مئے تکنیکی کمک کار ءُ دیم پہ دیم نندوک ءُ شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ، گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنکاری ءَ میر بالاچ کہ آ اودا مئے توار ءَ دور ءُ در شمئے لوگ ءُ شمئے دوارجاہ ءُ شمئے ہنکین ءَ ماں گوانکی موجانی سرا آرگا انت ءُ سر کنگا انت۔ آ اودا نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑاہداریں گوشداروکاں، مروچی رمضان المبارک ءِ 23 تاریخ انت ءُ 1445 ہجری انت ءُ مرچیگیں تاریخ 3 اپریل 2024 ءِ سال انت ءُ روچ مروچی چارشنبے انت۔ مڑاہدار، جہد کنیں کہ گوں شما گپ ءُ تران، گپ ءُ باوست بہ بیتیں۔ داں دیوان برمش ءِ تہا داں 4 بجہ یک جاہ مئے گوں شمئے انٹریکشن، مئے گوں شمئے نزیکی، مئے گوں شمئے سیادی، مئے گوں شمئے جڑگ ماں دو وڑ ءُ پیما بیتیں۔ یکے ماں ٹیلیفون نمبر 0852 4117779 ءِ سرا، بزاں 0852 411779 ءِ سرا۔ ءُ دومی نمبر موبائلی کلوہانی نمبر انت کہ شما کلوہ راہی کت کنے۔ مئے نمبر انت باز ارزان، 03172446760 ءِ سرا ہم شما گوں ما جڑت کت کنے، مارا گوانک کت کنے، مارا ٹیلیفون کت کنے، مئے گوما نزیکی کت کنے، انٹریکشن کت کنے، بزاں سیادی داشت کت کنے، ماں دیوانا جڑت کت کنے، گواتی کلوہ راہی کت کنے، ہمے نمبرانی سرا کہ من گوشتاں، بزاں 0317 244 67 60 ءِ جند ءِ سرا۔ مڑاہداراں، ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ دیوان ءِ توکا ما جہد کنیں کہ ماہ صیام، ماہ رمضان ءِ بابت ءَ ہم گپ ءُ تران بہ بیتیں کہ رمضان ءِ ماہ یقیناً یک انچیں ماہے کہ اے ماہ ءِ مانا بزاں اے ماہ، ماہ صیام ہم گوشگ بی ءُ صیام ءِ لفظی لغوی مانا ہمیش انت کہ سوچگ انت، ہما گناہانی سوچگ انت کہ 11 ماہ پیسر من تو کتگ انت ءُ اے ماہ ءِ توکا من تو ہما گناہاناں سوچیں ءُ آہاناں پر کنیں، آہاناں ختم کنیں ءُ آئی ءِ جاگہ ءَ من تو نیکی کمائینیں۔ چون چہ وڑ؟ آئی ءِ وڑ باز ارزان انت کہ ماحول کریئیٹ بوتا، ماحول انچو جوڑ بوتا ءُ ہمے وڑا اتکا کہ بازارانی توکا ما گندیں یا شہرانی توکا ما گندیں کہ ماہ صیام، ماہ رمضان گوں جوش ءُ جوزگاں مسلمانانی نیاما دارگ بوگا انت ءُ غیر مذہبیں مردم ہم آئی ءِ قدر ءُ ارزشت ءُ بستارا زاننت۔ خاصیں رنگا کافریں ملک استاں، یہودی استاں، آ ہندو استاں، آ ہم اے ماہ ءِ قدر ءُ ارزشت ءُ بستارا سرپد ءُ بنت ءُ پوہ بنت ءُ من تو مسلمان ایشی ءِ ارزشت ءُ بستارا چد ءُ گیشتر بایدیں پوہ ءُ سرپد بہ بیں ءُ من تو ایشی ءِ عزت ءُ احتراما بکنیں۔ ایشی ءِ عزت ءُ احترام کجا رنگ ءُ کجام دابا کنگ بیتیں؟ ایشی ءِ عزت ءُ احترام ایشیں ایں، اگن تو نادراہ ئے، اگن تو مریض ئے، اگن تو روچگ بوت کت نہ کنے، یا کہ اگن تو جاہلی کنگ ءَ ئے، اگن تو روچگی ءَ نہ منئے، اگن تو اے چیزاں نہ منئے، بلے پدا ہم ہما روزہ دارانی قدر و ارزشت ءَ مان تو آہانی قیمت ءَ بزانیں اور آہانی عزت و شرپ ءَ مان تو بکنیں، بلکہ نہ آہانی عزت و شرپ ءَ نہ، دین ءِ عزت و شرپ ءَ بکنیں، اللہ ءِ ہما روچانی عزت و شرپ ءَ بکنیں، اللہ ءِ ماہ صیام ءِ عزت ءَ بکنیں، گڑا مان تو ہمے ورگاں کہ ورگاں، ہمے آپ ءَ ورگاں، ہمے خورد و نوشی، ہمے وراکی ساز و ساماناں کہ مان تو ہیر ورگاں، گڑا مان تو ایشاں سر عام مکنیں، بلکہ نہ چیرکائی ہما یک جاگہے ءَ برویں نو ہمے چیزاناں بکنیں۔ اول و مکنیں، اگاں مجبوری استیں تا ایشاناں چیرکائی مان تو کارمرز بگریں، کار بگریں۔ بہرحال، ما گندیں کہ کافریں ملکانی توکا ایشی ءِ باز قدر کنگ بیتیں۔ بازیں انچیں کافر ہستاں، بازیں انچیں یہودی ہستاں، بازیں انچیں سکھ و بازیں انچیں ہندو ہستاں کہ آ مسلمانیں روزہ داریں مردماناں دبوج و سحر کنائیناں و سحر ءِ بندوبست بنتیں و روچگ ءِ بندوبست بنتیں، بلے آ وت اگاں روچگ نہ باں، بلے ہمیشانی گوما ننداں سحر کناں، ہمیشانی گوما ننداں دبوج کناں۔ و یک سوشلستان ءِ توکا یک ویڈیو ے کہ یک ہندو پنڈتے کہ آ کٹر ہندو ما گوشنے، آ کہ استیں ماہ رمضان ءَ، ماہ صیام ءَ، آ ہندوستان ءِ شہر و دمک و گلیاں ہمودا روتیں، آئی ءَ را یک ڈہلے گونیں، آئی ءَ را یک سائرنے گونیں، بزاں یک بانسری نمائیں چیزے کہ پیکے آ سحر ءِ وہدا آ مردماناں دمکانی توکا، لوگانی توکا، ہما فلیٹانی توکا یا ہما لوگ و گسانی توکا پاد کنگ ءِ سحرا جہدا کنتیں و کوکار کنت، گوشیت کہ مومناں پادائے کہ سحر ءِ وہد بوتا و پادائے مومناں کہ روچگی ءِ دارگ ءِ وہد بوتا و اللہ ءِ اے حکمتیں کہ اللہ تبارک و تعالی کجام یک مردمے ءَ چہ، کجام یک بندہے ءَ چہ، کجام یک نیکیں کارا گپت کت کنت۔ وت روچگ نہ بی، وت دگہ مذہبے ءَ گوں بندوکیں، ایشی ءَ چہ باوجود کہ استیں آ سحرا مردماناں پاد کن و اے ذمہ داری کیا داتا؟ رب ذوالجلال ءَ داتا۔ بہرحال، مرچی ما و شما گپ جنن ءِ یک بنگپے ءِ سرا، یک سرحالے ءِ سرا کہ مئے مرچیگیں بنگپ و سرحال اے رنگا بیتیں، اے گونگا بیتیں کہ مئے مرچیگیں بنگپ و سرحال انت شور و صلاح کنگ۔ شور و صلاح بزاں مشورہ کنگ، شور و صلاح دیگ و مشورہ کنگا چی یقیناً برکت مانیں کہ دریں نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ دائما شر شور و صلاح کتا و دائما شر شور و صلاح ءِ تاکید کتا و آئی ءِ ہدایت کتا و آئی ءَ را گوشگ بوتا کہ بھئی، آئی ءَ گوشتا کہ بھئی ہر وہدا دائما ہر ہما کار، ہر ہما چیزا کہ تو کنگ لوٹ ئے، چہ جاہے کہ چاگردی گہبودی ءِ ردا بہ بیتیں، چہ جاہے کہ دینی مسئلہ و مصلحاتانی بنیادا بہ بیتیں، گڑا آئی ءِ توکا شور و صلاح کنگ المی و اژدری انت۔ نوں کائیں چندے گوہریں گپ و گالانی نیمگا۔ واجہ عمر بن خطاب رضی اللہ عنہ گوشیت کہ واجہ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ درائینتگ دائما کہ ماہ رمضان ءَ ہر کس کہ اللہ ءِ ذکر ءَ بکنتیں، اللہ ءِ طاعت ءَ بکنتیں، اللہ ءِ عبادت ءَ بکنتیں، اللہ شانا آئی ءِ گناہاں پہل کنتیں، معاف کنتیں، درگزر کنتیں۔ و رمضان مبارکی ماہ ءَ اللہ ءِ گورا لوٹوکا اللہ نامراد نہ کنت۔ زانتکار و کواسانی گوشتن ایش انت کہ چہ مشکلاں ہچبر مہ ترسیت و چہ مشکلاں ہچبر دل تپرکہ مہ بے، چہ مشکلاں ہچبر مہ گھبرائینے و چہ مشکلاں ہچبر ترسگ نہ لوٹی، پرچا کہ استار تہاروکیا ترپنتیں۔ استار کہ استیں، تہار ماہیا، تہاریں لنجیں شپاں گڑا آ درپشناک بنتیں، آ ترپنتیں۔ ہرچ رازے کہ چہ دژمنا چیر دئے، چہ وتی دوستا ہم چیرش بدیئے، پرچا کہ زانگ نہ بیت کہ دیمترا بوت کنت ہمے دوست تئی گندہ تریں دژمن بہ بیتیں۔ وشدل بوگ ءِ شرتریں کار ہمیش انت کہ ہرچ وہدے تو گندئے دیست کہ دیوان ءِ مردم تئی تب ءَ نہ انت، گڑا گوں آہاں، آہانی گوما گپ و گال مکن، گڑا گوں ہاموشی ءَ چہ آ دیوان ءَ چہ وتارا یک کر بکن و دراہ و دور برو۔ اگاں تئی سوب ءَ کسے بے آرام و دلگران بہ بیت، گڑا اے ہبر ءَ یاد بکن کہ تو ہم زوراک و ظالمانی سرپا ئے۔ اگاں تو لوٹ ئے کہ کہ اے دنیا ءَ نمیران بہ بئے، زندگ بہ بئے، مہ مرئے ہچبر، آب حیات برئے ءُ سرجمیں دنیا ءَ بگندئے، گڑا وتی اولاداناں شریں تربیت بدے۔ مڑاہداراں، یک پاک ساڑائی ءِ نیمگ ءَ رویں ءُ پدا کائیں، گوں شما حال احوال بیتیں، گوں شما گوانک بیتیں، گوں شما باوست بیتیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ آئی ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ہم شما مارا دلگوش ءَ، ما گوانکی موجانی سرا تچک ءَ تچک۔ ایشی ءَ چہ ابید مارا یوٹیوب چینل قدیر واحد ءَ ہم شما گوش دارے، بلے وتی جند ءِ چینل ءِ، وتی جند ءِ چینل ءِ پروگرامانی تہا گوش دارگ ءَ چہ ابید آئی ءَ را بلکنا سبسکرائب بکنے، آئی ءَ را دیما دکا بدیے، آئی ءَ را لائک بکنے، اودا کمنٹ ہم بکنے ءُ اودا پروگرامانی گہتری ءِ واستہ وتی سر ءُ سوج ءُ وتی شور ءُ صلاح ہم شما دات کت کنے۔ مڑاہداراں، ہرچی مہلوک گوشیت ہبر ہما انت، شر ہما انت، شر ہما انت کہ تیوگیں استمانے لوٹی۔ ءُ ہرچی کہ عوام گوں وتی ہما یلس عوام ہرچی کہ وتی گوں وتی اجتماعی زانت ءَ لوٹیت، آئی ءِ دیم ءِ دارگ، آئی ءِ دیم دارگ نہ بیتیں۔ بلے ہمے لوٹ ءِ یا عوامی واہش ءِ فکری بنیاد ءِ ضرورت انت۔ آیوکیں بازیں مردم ءِ گوشگ یا لوٹگ درد ءِ درمان نہ بیتیں۔ ءُ چوشیں کارے کہ آئی ءِ تعلق گوں راج ءَ، گوں استمان ءَ بہ بیتیں ءُ باید انت کہ ہچ رنگ ءَ جذباتانی ہما میار مہ بیتیں، بلکیں گرانیں فکری ءِ آدینک بہ بیت ءُ آئی ءَ را دائم ءَ بگندیت ءُ بچاری، پمیشکا راہدربری ءِ لائق مردمانی مچی نہ انت، بلکیں راہشونی یا قوم ءِ سیاسی سروکی راجی زانتکار ءُ کواسانی دستا بہ بیت۔ اصلی کمان ہماہاں گون بہ بیت، نا کہ ہر کس ءُ ناکس ءَ۔ باز وراں مردم گوشنت کہ ہما فیصلہ ءَ کہ قوم ءِ لہتیں ہوشمندیں مردم گوں ایمانداری ءَ کننت، شرتر انت۔ من مہلوک ءِ دانست ءُ فہم ءِ شکدار نیاں، بلے ہر کس ءُ ناکس ءِ بغض ءُ کنت ءُ قومانی ہما سیاسی پالیسی ءِ بنیاد کہ جوڑ بوت نہ کنت، وگرنہ قومانی حقیں راہ ءُ پرمڑاہیں نام چیدگ انت۔ یک ٹیلیفونے گوں ما جڑتا، آئی ءَ را ہوار کنگ ءِ جہد ءَ کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من صالح وفا چہ چنڈی لکا پارا کلمت ءَ چہ گپا آں۔ کشتگ مہر ءِ مہلبیں گوات ءَ، شنگتگ پلیں ڈیھ پہنات ءَ۔ بیا کہ بیا ات ئے۔ باز جوان، مرچی تو استیں گپ ءُ تران کنگ ءَ ئے، مرچی تو آواز ماشاءاللہ سک صاف آئیگ ءَ مئے گورا۔ جی، شر بیتیں، ما ہمے جستا چہ پیسر تو منا نام گپت کہ آواز سلئی ءَ پیداکیں، مئے ٹیم ءِ جہد برجاہاں، مئے انجینئرنگ ٹیم ءِ جہد برجاہاں، خاصیں رنگا میر بالاچ ءُ خاصیں رنگا اود نگران ابرار حسین بلوچ ءِ کہ مئے آواز ءَ سلئی ءَ شمئے حد ءُ حویلاں، شمئے ہنکین ءَ، شمئے لوگاں، شمئے دکاناں، شمئے گسانی توکا آرگ ءَ ایں۔ بلے اے ساہت ءَ من زانت کت کنیں کہ تو و ڈن ءَ ئے، بلے تو گوش دارگ ءَ ئے ماں لوگ ءَ یا دکان ءَ؟ بلکل سر، ما وتی دکان ءِ توکا نشتگوں، پروگرام ءَ گوش دارگ ءَ آں، بہتر ما فون کنگ ءَ آں۔ جی، زبردست، زبردست۔ آواز سلہ ایں، بلے عبدالحمید ءِ کرا منی ہیالا آواز چدو گیشتر صاف تر بی۔ پرچا کہ آ بلائیں شوقی ءَ سر، چوکہ قدیر واحد صاحب تو یک وہدے فون کنے، ہما فون کہ مئے بنگلہ آئی کرا ریکارڈنگ ایراں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردستی مہریں آئی ءِ، اے آئی ءِ محبت ایں۔ گڑا حمید من دیتا اناں۔ تو دیتا سر، تئی گورا آتا اودا تو مئے مہمان بوتگے، گڑا آ ہمدا نندوک بوتا۔ ہاں، گندے گوشتے کہ ما رواں واسپان، منا صحبہ روگی ایں۔ جی بالکل، بالکل، حمید ءِ من لک ہزار وار منت واراں، حمید ءِ مہر مہروانی دائم ہستاں، گڑا یقیناً مارا درد نہ رنجیناں۔ مرچی ما شور و صلاح ءِ بارہ گپ جنگ ءَ۔ شمئے کرا شور و صلاح را چون گندگ بیتیں؟ و شما وت شور و صلاح کنے ہر کار ءِ توکا، یا کہ جاگہے ءَ روگی بہ بی، یا کہ لوگ و جاگہے اڈ کنگی بہ بی، تیار کنگی بہ بی، بندگی بہ بی، یا کہ ما بوشاں کہ رشتہ داری بہ بی، یا جنگی فیصلہ ہی بہ بی۔ نوں اے ہرچ وڑیں چیزانی توکا شما شور و صلاح کنے یا نہ کنے، انچو ہیران بوسی ایں۔ باز زیبائیں سرحالی سرا تو گپ و تران کنگا ئے۔ شور و صلاح ہر چیز ءِ توکا لازمی ایں، سور و آروسی بہ بی، یا کہ اگر رشتہ داری بہ بی، یا کہ انچیں کارے بہ بی، اودا شور و صلاح ضروری ایں۔ پرچا کہ ما اودا شور سلاہ مکناں، مئے آ چیز دیمرئی نہ کنت۔ جی، بالکل، بالکل، صحیح گوشے۔ اور شمئے میتگ ءِ توکا چشیں میر و معتبر ہستاں کہ آہانی، آ فیصلہ کننت و آ پدا کاہنت تو کہ بیائے شور و صلاحیں، بیائے پلانا کار بوگیں یا ہوٹے گچین کاری ایں یا کہ سور و آروسی مڑاہگاہے یا کہ ای کہ چو کہ مئے علاقہانی توکا چوگانی ءَ روگی یا کہ مارا زیارت ءَ روگی یا کہ مارا اجتماعی ءَ روگی یا کہ مارا دگہ جاگہے یا کہ جنگے اودا فیصلہ ءَ روگی یا کہ وتی سیال و سیاہلانی سورا روگی، گڑا آ گوں شما اے وڑیں فیصلہ آنی توکا یا کہ ہما شور و صلاح کننت یا اناں؟ بالکل سر، اے چیز کنگی مئے کرا دارگ بوگ ءَ، انچو کہ پیش آواز بوتا کہ چنڈی لکا سائیڈ ءَ، پرچہ کہ لکا یک بلائیں مردمے بوتا، ہمے پیرک بوتا، بلے۔ ہر فیصلہ بوتا، ما ہمائی گورا شتگاں۔ بلے۔ تو آ مئے گورا آتا کہ مرچاں مئے کارا کنگا یا بلے۔ ووٹے بوتا یا کارے جی۔ بوتا یا کہ دگہ جاہے روگ بوتا۔ جی۔ گڑا ہما اسی فکر فیصلہ اتنا مرچی استیں اور فلان جی۔ جاہ روگا، گڑا پورے مئے استیں میتگ شتا ہمودا، پرچا جی۔ کہ آئی شور صلاح ہر کسا زرتا۔ بالکل، بالکل۔ اے باز جوانیں ہبرے کہ شما بلکن ماروسی ءَ شمئے پیرک کہ استیں لکا بوتا اور لکا کہ استیں دائما میر و معتبری کتا، آئی ءَ ہم شور و صلاح کتا و ہنگت ءَ کہ شور و صلاح کہ استیں آئی رعیتا، آئی پدریچا گونے۔ بالکل سر، بالکل۔ باز جی۔ جوان تو وش گپ کنگا، ماشاءاللہ، پروگرام سرا۔ او منی ناکو لال محمد بھی تی پروگرام ءَ دلگوش ایں کہ یہ ایسے رمضان کے لگی اور ہر وہدا تی پروگرام ءَ گوش داری۔ جی، تئی ناکو ما پولیں گڑا تئی ناکو ما وز زوریں۔ ما وتی ناکو۔ تئی ناکو، منی ناکو اور مئے ناکو، بلکن مئے لالا ایں، مئے مستریں برات ایں، مارا باز وشی بی کہ مارا اے وڑے کلانہ ایں مردم گوش داراں اور مارا ہرت ہرتی ءَ گوش داراں اور پدا گوں ساڑاہی لفظاں، گوں شریں لفظاں کہ عزت مہابیں لفظاں مارا یات کناں، اے آہانی مہر و مہروانی ایں، بلکن وتی راج ءِ، وتی بلوچی زبان ءِ، وتی بلوچی دود و دودمان ءِ کہ آ دائما زندگ داروک انت۔ اللہ آہانا عمر و بخت و عزت و شرف بدنت۔ مئے دائما ہمے دعا ایں۔ شما ہم سلامت باتے، آہگے گوں ما جڑگے گوں دل ءِ جہلانکا منت وار۔ آمین سر، آمین۔ تو جوانیں گپانی و چیزیں منی دوست، برات گوار است، سلام دیگ لوٹی کہ منا اجازت دے۔ بالکل، ترا اجازت۔ او منی دوست واجہ عیسیٰ مراد، بابا زہیب، محمد بخش رومی، رفیق پٹانی زامرانی، او عارف نور دلوش بلوالا۔ جی۔ او مسافر ہمرازہ، او جابر جان الہیہ، قمر بدلا، انور بلوچ، بے نظیر گل، او ندا ناز، سمیرہ ناز، رخسار دشتی ءَ چہ منی نیمگا بڈے و باڑی سلام رسی، ہر وہدا مارا سلام کنتے۔ ہمے ریڈیو بدولتا، ہمے تئی گپانی بدولتا کہ تو مارا جوان جوانیں مردم داتا، ہر جاہ برو من گار نہ انت، مارا مردم ہستیں۔ جی۔ ترا اللہ مدام شاد و آباد کنات۔ آباد باتے، آباد باتے۔ لک ہزار وار منت وار آہگے گوں ما جڑگے۔ اور بالکل اے ریڈیو ءِ پراہ و شاہگانی، اے ہمے پلیٹ فارم ءِ پراہ و شاہگانی کہ مارا شمارا جڑینتگی۔ بچا تو چنڈی، لکا پاڑا، کلمت ءِ نندوکے، اورماڑہ ءِ نندوکے، دشت ءِ نندوکے، زامران ءِ نندوکے، او ما بگوشاں کہ بالگتر ءِ نندوکے، پنجگور ءِ نندوکے، پروم ءِ نندوکے، پیلک و سورچیل ءِ نندوکے، یا کہ پانوان ءِ جیونی ءِ نندوکے، یا کہ پسنی ءِ و شادی کور ءِ نندوکے، ہر جاگہ ءِ نندوکے، بلے شما گوں ما جڑتگے ہمے پلیٹ فارم ءِ ردا۔ یک ٹیلیفونے جڑتا، آئی ءَ را ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ جی، السلام علیکم، کئے چہ کجا چہ جڑتگے؟ وعلیکم السلام، مسافر ہمراز چہ کولواہ ڈنڈا ڈلے بازار سر۔ جی، ڈلے بازار ءِ مسافر ہمراز، مرچی ما گوشاں ڈلے بازار ءَ ہم مئے آواز سلہی ءَ پیداگیں۔ صاف ہے۔ جی۔ دیم پہ دیم اثر نشتگ۔ آہا، زبردست، زبردست، زبردست۔ باز وشی بی کہ آواز سلہی ءَ بروتیں و شمارا سر بہ بیتیں و صاف و سلہی ءَ، گڑا مئے بزاں کامیابی ہمیشیں، مئے انجینئرنگ ٹیم ءِ کامیابی ہم ہمیشیں کہ ما وتی آواز ءَ شری ءَ و پراہ و شاہگانی شنگ و تالان بکنیں۔ مرچی ما شور و صلاح ءِ بارہ گپ جنیں و شما وت شور و صلاح کنے، اگاں نہ شمئے میتگ ءِ توکا میر و معتبرے ہستیں، آ شور و صلاح دنت۔ او مئے یک بازار مستری ءَ کہ آئی مشورہ نہ گرنت، ما مشورہ کنیں۔ جی، ہمے مستر نام کئے ایں شمئے علاقہ ءِ؟ ہیلو۔ جی، مسافر ہمراز۔ ہاں، جی، ہاں، شمئے ہمے علاقہ ءِ مستر نام کئے ایں؟ مستر نام است صاحب بیگ کہ یک ملا است گوشاں۔ جی۔ دو مستر است مئے علاقہ است۔ جی، جی۔ متبری کنا۔ جی، جی، ہماہانی مشورہ، مقصد چون شما مشورہ گرے؟ کجام کارے واسطہ مشورہ گرے؟ مارا کشار کنگی، نہ کنگی، بجلی آرگی، نیارگی؟ ہاں، مشورہ بھی۔ کشارکاری ءَ، ہمے دہکان ءَ ادا اودا مشورہ کناں، وتی ہما ملکی ڈگاری مسئلہ ہما حسابا۔ بلے۔ کارتے کناں، ریکی اشرے۔ بلے۔ او وقتاً بوتا انگا بھی ہستیں۔ جی، اشرکاری ہستیں انگا تک۔ چونا ملکی مسئلہ اڑے، او ہر کڑے بھی زمینی ہے، گڑا میرے مت گڑا میں فیصلہ کناں تو۔ جی، آرچ وڑیں فیصلہ دینت شما زورے منتے۔ مسئلہ ما فیصلہ کنا، ہما جی مسئلہ ہستا ہے، یک کہ یاری اسی کے یہ پستران جی ہستے ہیں، مسئلہ ہمارا مسئلہ زمین ہے جی، یک کہ یاری تو مردم اپنا فیصلہ کنا۔ بالکل۔ لک ہزار وار منتوار۔ ایشی واسطہ دو بند من گوشگ لوٹیں کہ لال مڑہ دارے مئے پد و پیش انت، سرجمیں راج ءِ وارث ایش انت۔ او وارث ایش انت۔ لک ہزار وار منتوار۔ جی، لک ہزار وار منتوار آہگے گوما جڑگے دیوان۔ بلے۔ جی، جی، بدے، بدے، بدے۔ نہ، نہ، بدے سلام، بدے، بدے، بدے سلام۔ ہاں، یک نعتے صابر علی ءِ۔ جی، جی، کجام بی بی؟ ماہ رمضان مہر برکت ہے، ہمیں۔ ہاں، ہاں، ماہ رمضان، ماہ رمضان، ماہ رمضان ہیر و برکت ہیں۔ جی، لک ہزار وار منتوار، اگاں سلام دیگ لوٹے بدیش۔ سلام دیگ لوٹے عیسیٰ مراد، جی۔ صالح وفا، انور ایزوک والا، بے نظیر گل شادی کور والا، جی۔ آر گل دشتی، محمد بخش قومی، عبدالصمد ملانٹی، سر منی سنگت ہمیشہ راشد گلزار۔ جی، جی، راشد گلزار مرچاں بے وفا بوتا، نہ ٹیلیفونے، نہ حالے، نہ میسجے، نہ کلوہے۔ ہاں۔ جی، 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 بالکل۔ دیم۔ جی، سلامت باتے۔ آگے گوما براداری کنگے، بلکنا چلگا نشتہ۔ لک ہزار وار منتوار آہگے گوما جڑگے۔ مسافر امراض کہ گوما جڑتگ ات، دگہ یک ٹیلیفونی ہوار کنگے جہدا کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، انور جان، چہ رونکا انور جان، مرچی تو نہ گوشے کہ آواز کٹا پٹا کش، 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 کش کنگا۔ مرچی چورا نوشی کہ مرچی ماشاءاللہ۔ آہا۔ پورا تو کشمکشا نشتگ۔ آہا، مرچی من تو کشمکشا نشتگیں۔ او باز وشی بی کہ شما مارا گوش دارے، ہیرت ہیرت بارگ بارگ بکول مندیان یا گڑا، تو مارا چے گوشے، شور و صلاح بارہا، شور و صلاح شمئے علاقہ توکا ہم جوانیں رنگے گوں چارگ بیتیں، گیر آرگ بیتیں یا منگ بیتیں یا نہ بیتیں یا کجا رنگ بیتیں، اے بابت مارا بگوش گوں۔ جی سر، ایش کہ سوبمندی ءِ لہتیں نشانی بنت، لہتیں مانزمان بنت پہ انسان ءِ ہاترا۔ آ ایش انت کہ آ مردم، آ یک قومے، یک چاگردے، یک پدریچے لوٹیت کہ ما سوبمند بباں، دنیا ءِ توکا منتگیں قومے، منتگیں راج، منتگیں انسانے بباں، گڑا آ لازماً زندمان ءِ ہر فیصلہ ءَ چہ پیسر ہمک تک ءُ پہنات ءَ چار بچار رند وت فیصلہ زورگی انت۔ گڑا آ یک سوبمندی ءِ اسٹیج ءَ، سوبمندی ءِ سر منزل ءَ وت سر کپت۔ جی۔ پرچا کہ تو وھدے کہ اشتاپ کت یا کہ فیصلہ سازی ءَ وتی کر ءُ گوش ءِ مردمان ءَ یا کہ وتی بازار ءُ چاگرد ءِ مردمان ءَ وتی ہما چی ءَ نہ گوشتگ گوں۔ او بلوچی ہم جوانیں ماترے بتل بوتگ انت کہ پیرین ءَ ڈاکا چادر لمبا بنت۔ ایشی ءِ مستریں مول مراد ہم بوتگ کہ آہان کہ ہمے سرگوست آہاں دیستگ ءُ آہانی سرا گوستگ ءَ تو مروچی یا تئی سرا کاں یا کہ باندا تئی سرا ہات کناں، تو وھدے کہ آوانی ہما گپاں زورے، ہما سرگوستانی گوشدارے، وھدے کہ تئی سرا ہمے حالت نوبت کاں گڑا تو ہمے جوان رنگ ءَ وتی ہما فیصلہ سازی ءَ چے کت کنئے کہ منا اردوانی سرا ایوڑیں وھدے اتک، من اے حساب ءَ فیصلہ زورگی ایں، چو مردم ءَ گوں مشورہ کنگی ایں۔ و فیصلہ قومانی ہما دیمروی ءِ واستہ، چاگردانی، ملکانی دیمروی ءِ واستہ فیصلہ ہر تک ءُ پہنات ءَ زندمان ءِ مردم ءَ را کنگ لوٹی لازم۔ بالکل، باز جوان، باز جوانیں رنگے تو مارا سرپدی دات، آہگے گوما جڑگے و دیوان ءِ تہا بہر زورگے گوں دل ءِ جہلانکاں منتوار۔ تو ہم سلام دات کت کنے، فرمائش کت کنے۔ جی سر، ہر کس کہ انوں ریڈیو ءِ کشا نشتہ یا کہ دیما نشتگ، منی آواز آرا سر بوگ، منی نیمگ ءَ پہمیں سلام سر بات، ریڈیو تربت ءِ توسط ءَ کہ اللہ شمارا سلامت بکنت، سبز و آباد بکنت۔ جی۔ وش و وشدل باتے، بلے زی یک حالے شنگ ات کہ زیارت ءِ سرا آس لگتا، اے حالت شما سرپدے؟ جی سر، پرچہ کہ ملا برکت ءَ ہمودا یک بیانے اتکگ کہ ہمودا جہمنندیں یک مردمے ءِ لوگ بوتگ کہ بجلی ءِ شارٹ سرکٹ ءِ وجہ چہ آئرا مطلب آس لگتا۔ و پدا فائر بریگیڈ ءِ کہ ہمے گاڑی ءَ شام ءَ بروقت اتکگ ءُ آس ءَ را توستا، مطلب چشیں زیادہ نقصان تاوان نہ بوتگ، جانی نقصان تاوان۔ جی۔ مالی نقصان، تاوان نقصان، تو کو نئی مردم جند رکھی تو سمجھتے چیز ہمیش۔ بالکل، بالکل۔ مال ءِ بدل مال بیت، بلے جان ءِ بدل نہ بیت۔ لک ہزار وار منت وار آہگ ءِ گوما ہمراہداری کنگ ءُ اپڈیٹ دیگ ءِ۔ سلامت باتے، سلامت باتے۔ مہدراں، من گوشاں کہ عوامی نفرت بے سوب انت۔ عوامی نفرت ہرچ رنگ ءَ کہ بہ بیت، آ شر ءُ گندگی ءِ حد ءَ ہما دیم بیت۔ اندرا گاندھی وہدے کہ کشگ بوت، گڑا ہندواں دہلی ءُ نزیک ءُ ہما گورے ہزاراں سکھاناں کشت ءُ کل ءُ کسارت ءَ چہ دور داشت ءُ آس داتنت۔ ہما کہ بلکیں آہانی ہما فرشتہاں معلوم نہ ات کہ اندرا گاندھی چیا کشگ بوتگ۔ ءُ کسان، مزن، پیر، مرد یا ناتوامیں بلوک، درہا، ہر کس کہ دیما اتک، آ کشگ بوتاں۔ ءُ ایشیا چہ چے نامے مدئیں؟ اگاں ما بچاراں کہ اے یک نفرتے، اگاں ما بچاراں ایران ءِ شاہ ءِ ہلافا نفرت ہما وہداں رسیت کہ ایرانیاں گناہ ءُ بے گناہ پجہ نیاورتنت۔ زانتکار، انجینئر، انتظامکار، سائنسدان، ہر کس دپا کہ کپت، گڑا آئی ءِ ہما تعلق کجام رنگیا گوں ایران ءِ ریاست ءُ مملکت ءِ ادارہانی انتظاما ات ءُ کشتنتش ءُ ایشیا انصاف ءُ رواداری ءِ کجام شاہے متورے۔ نوں اے ڈولیں جاگہاں فیصلہ کنگ، اے ڈولیں جاگہاں صلاح ءُ شور کنگ المی ءُ اژدری انت۔ رویں صابر علی ءِ توارا اے پاک ساڑا ءِ نیمگا کہ شمے جند ءِ پسند ءُ لوٹ انت۔ یقیناً ماہ رمضان خیر ءُ برکت انت، بلے ٹیلیفون چو کہ گوما جڑنت، ما گوشن کہ ما پربندا بداریں، اسٹاپ بکنیں، ہمدا چی پدا دیمترا شنگ ءُ تالان بکنیں۔ اے ساعت ءُ دمانا گوما جڑتگ محمد چہ ہیرآبادا۔ محمد بیا کہ بیا ہاتے، محمد، وش اتکے۔ جی الحمدللہ، شکریں۔ محمد، ماشاءاللہ شما ہم مارا گوش دارگا گوں تی ابا جانا۔ اے ساعتا شمے کرا ہوں آواز سلہی پیداگیں۔ او شما ہم دیوان اشکتا و دیوان کہ بنگپ انت شور و صلاح کنگ۔ باریں شما شور و صلاح کنے یا پتے شور و صلاحاں زورے یا پتارا یا ماتارا یا براتارا یا گوہارارا یا ہما چاگرد تہا، ہما میتگ تہا کسیارا شریں شور و صلاح دئے یا زورے؟ سر تو باز جوانیں زیبا سرحالے کتا، باز جوانیں سرحالے کتا۔ من کماش ہمیشی نشتاں وتی برانڈہ چیرا تئی وشیں آواز ءَ گوش دارگ ءَ ایں۔ جی، لک ہزار وار منت وار تئی وتی کماش۔ سر، شور ءُ صلاح، شور ءُ صلاح و یک شریں چیزے، ہر جاگہ ءَ روئے، یک کارے کنے، یک سازمندی ءَ روئے، پیسر ہمیشی کہ تو یک شور ءُ صلاح بکن چیزے ءَ بلے۔ بلے۔ ما ہمے شور ءُ صلاح کت من کماش ات کہ ما شنبے روچا زندگی پیاری ما روں کوہ مراد زیارت ءَ۔ جی، جی، شر کتا، شمئے جند شور ءُ صلاح ایں۔ گڑا شما تہنا ایوکا روے؟ ما سر من کماش رواں تی موٹر سائیکل سرا۔ ہاں، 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 ہاں۔ بلے، بلے۔ بہرحال شریں ہرچ کارے توکا شور ءُ صلاح توکا برکتیں۔ او تو گڑا پرپٹے وت سر مردم وانگی رو جاگہ رو ہر چیزی بی بی یا شور ءُ صلاح بکن۔ جی، بالکل، شور ءُ صلاح المی و اژدری انت۔ او مردم کہ شور ءُ صلاح کہ نہ کنت، گڑا یقیناً مشکل و مصیبت و اڑ و جنجالانی آماچ بیت۔ جی، لک ہزار وار منت وار آہگے گوں ہمراہداری کن۔ جی، بدے سلاماں۔ چہ جتن بازار حافظ ساجدہ و نثار میجرہ و منی گوار شاری بلوچ چہ تربت سلام برسی باز۔ جی، جی، تئی سلام۔ او لال دیدار ءَ و گومازی ءَ محمد بخش گومازی ءَ و عبدالصمد ملانٹی ءَ و انور بلوچ ءَ روک ءَ سلام برسی منی طرف ءَ۔ سر منی کماش گپ جنگ لوٹی۔ بلے، بلے، بلے۔ محمد بخش گومازی نہ، محمد بخش قومی ہیں۔ جی، جی، وعلیکم السلام واجہ، وش اتکے دیوانا۔ شکر واجہ، چون رحمت ماہی، آتا رمضان ماہ، جی۔ وشیں ماہی۔ جی، جی۔ اے مئے شمئے سر رحمت آگا، نو چند رہا۔ بلے۔ اللہ ماہی مئے شمئے آتا۔ بلے۔ اللہ تعالی جب سورے ماہ، جی۔ ماہی آتا اللہ، نوداں بشنزاتی باہی، وشیں ماہی، پہ سلامتی برو، ماشوان عزت۔ دعا ماشوان کتاب ببنے۔ جی۔ باقی اللہ مئے طرفا شمارا مدد ببی۔ و نور مئے شمئے سر بشنزاتا درستے مئے آداب، السلام، سلام بلوچی۔ جی، جی، وعلیکم السلام۔ اے وشی ماہیں، بلے ما ایشی قدر و ارزشت و بستار انگا زانگا نہ ایں۔ ما اگن دپ پچیں، ما مہلوک دیما ورگا ایں، تو ایشانا چی شور و صلاح دیگ لوٹے؟ دپ پچی وجہ، دپ پچی بچا، استاد دپ پچ مبی روچا شہ رمضان شر ماہ۔ جی، جی۔ اللہ تبارک تعالی رسول صلی اللہ علیہ وسلم بچا ہما پری روچا بوتگا۔ نو وقت کہ وتی ذہن نے کچھ بد کنی، نیکنی، دیو بنا بد کنی۔ بدیں نیت کا وت شر کپی، نیکی نگا وت شر کپی۔ روچہ و شریں چیزی، قربانی شریں چیزی، روزہ شریں چیزی، عبادت شریں چیزی، اے مومنانی واسطہ، مسلمانی واسطہ بلاہیں چیزی۔ بلے گپ ایش کہ گوشی ما درستاں درگری بی عالمان ترسند، عالمان حب بزانتے، عالم پروردگار۔ اے ہما عالم بزانا، ما گوشاں، ما نزانیں، بلے روچہ و شریں چیزی، ما گپا ترا دل گوشیں، روچہ، وراگ، دیاگ و ہیرات، دل و عبادت، اے بلاہیں چیزے نہ۔ جی، بالکل، بالکل۔ لک ہزار وار منت وار آہگے گوما جڑگے دیوان تہا بہر زورگے۔ نیک کنی، بد کنی، جرم بلاہ وت کنی۔ بزاں ہرچی کنے پہ وت کنے، جرم بلاہاں گوں وت کنے۔ بلوچی ء گوشاں۔ یک دگہ ٹیلیفونے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، عیسیٰ مراد، زیتے ٹیلیفون کٹ بوتا، سستا شتا دور، بلے چوش کنے شما اے زمانگے نماسے۔ جی، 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 منی فون کٹ بو نا، آخری گپا تا من تو، منی فون کٹ بو۔ کٹ بو، جی۔ مرچی آواز چون شما کرا اورماڑا ہا؟ اورماڑا مرچی آواز پورے آہا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ باز وشی بی کہ آواز سلہی بی تو شمے گوشانی ندر بی بی، شما ہم انجوائے بکنے، شما ہم وشنود بی بی اور مارا ہم وشنود بکنے۔ ما شور و صلاح بارا گپ جنگا ہیں، تو چی گوشگ لوٹے؟ جی، جی، بس شور و صلاح باز کرنے چیزیں، پرچا کہ مارا بھی شور و صلاح کنگی، پرچا کہ ما وتی شور و صلاح تو یا تو جنین و مردے تو کیو بھی گڑا ما تو شور و صلاح وتی وت کنا مسئلہ چیزی بھی۔ اگر کہ زندے گڑا بلکہ آتما چہ گیش بھی گڑا ما رہا وتی لیڈرانی کرا گڑا ما آ شور و صلاح کنا۔ جی، بالکل صحیح گوشے۔ ہرچی کہ شمار چہ گیش بی، آئی واسطہ شما میر و معتبراں گرے کہ شمے سمجھا نئیتیں، شمے ہما بودشتا نئیتیں، شمے مازوا نئیتیں، بلے ہما کہ شمے کرا کیتیں، گڑا آئی شما شور و صلاح کنے و ہما صلاح کہ شرتر بی، ہما آئی را زورے و آئی سرا اتفاق کنے۔ باز جوانیں چیزی، لک ہزار وار منت وار آہگی گوما ہمراہداری کنگے، دیوان تہا جوڑگے۔ اگر سلام دیگ لوٹے، سلام دات کت کنے، فرمائشی کنگ لوٹے، ہم پیلہ و سرجم کنگے جہدا کنے۔ سلامت باتے۔ جی، ہست باتے، آہگی گوما جوڑگے گوں دلے جہلانکا منت وار۔ ماہ رمضان ء اے پربند کہ ما اوٹ کتگ ات، صابر علی چاہسری توارا دیمترا شمے گوشانی ندرے کنے۔ تران کنگا ایں۔ مڑدراں، جی منی راج ء پسگاں سہلیں۔ جی پہ منی راج ء پسگاں سہلیں، رپتگ انت ڈیھ ء سنگراں مہریں۔ جی پہ منی راج ء پسگاں سہلیں، رپتگ انت ڈیھ ء سنگراں مہریں، ندر انت پہ راج ء وشیں بانداتا، پاگ سرا بند انت چو کہ بالاچا۔ شہر ء تئی آواریں در و دمکاں، شہر ء تئی آواریں در و دمکاں، شنگتگ ماہ و درپشتگ ماہرنگ، کشتگ مہر ء مہلبیں گواتا، شنگتگ پلیں ڈیھ پہناتا۔ مڑدرم ما بگوشیں کہ دیوان ء گڈی بہر نوں اتک سر بوتگ انت، شمئے ٹیلیفون کہ گوں ما جڑت انت، نوں ما ہچ وڑیں ٹیلیفون ہوار نہ کنیں، بلے نوں ما کائیں شمئے روان داتگیں موبائلی کلوہانی نیمگا۔ بنداتی کلوہ کہ منی دیما ایر انت، منی سنگینیں گوہار چو مدامی وڑا سمرا ناز کلانچی ء گوشیں کہ منی ہمراہ انت بانک میمل ناز و سلام منی شوکیں برات قدیر، چون ئے تو؟ بالکل ما وش جوڑ برابر زرنگیں۔ دیمتر تو رمضان ء 23می روچ ء مبارکبادی ء دیگ ء خیر مبارک بات شمارا ہم بی و مدام شاد بات ء اللہ کہ رمضان ء کٹ ء۔ رمضان کٹتا، ہلاس بوتا، 23 بوتا، نوں ایوکا یکیں ہفتگ پش کپتا۔ اور دیمترا گوشیں کہ سلام، مراد بات، مدام شاد باتے، است باتے، پروگرام سک سک لاجواب انت۔ تو گوشگا ئے ماشاءاللہ گوں تئی جوانیں سرپدیاں۔ اور سلام پہ لالا میر بالاچا، لالا ابرار بلوچا، لالا خالد سہیلا و نازل جانا، ماہ زیب مہرا، اینڈ ہما کہ مدام منا سلام دیاں۔ و نعتے پلیکاں گلاب جمعہ توارا، ہدا تو مالک ہر دو جہانے، دائم است باتے۔ جی جہد کنیں، گلاب جمعہ توارا یک زیبداریں پربندے شمئے گوشانی ندر بکنیں۔ و دیمتر مارا گوشدارگیں گوشیں کہ من سمرا ناز سلام، منی شوکیں برات قدیر چون ئے تو، سمیرا ء سمرا ایں تو مدام شاد بات ئے و ماشاءاللہ تئی دیوان باز وش ایں تو گوشگ ئے۔ و سلام سرکاں مئے ملناز، لالا میر بالاچ، لالا ابرار بلوچ ء نعتے کامران داد ء توار ء شمئے لوٹ انت۔ و اے ساعت و دمانا مہر جان مہر و ملک جان چہ سریکہ لگا چہ سلام ء چہ پد پلیں برات گوشگا ہاں قدیر واحد وش و جوڑ بات ئے، سلامت بات ئے، مدام شاد بات ئے شما گوشگا ئے۔ و من گوں وتی گوہارا نشتگاں، تو گوں وتی گوہارا نشتگے، گد دوچگا ئے، وتی گداں بدوچے کہ عید نزیکیں و عید ء شمارا گد گورا کنگی ایں۔ و دیمترا تو گوشے کہ تئی توارا ہم دلگوشاں۔ و شاہدیں منی الم تو نبشتہ کتا۔